قال الله يا عيسى ابن مريم أأنت قلت للناس اتخذوني وأمي إلهين من دون الله बहुत ज़बरदस्त और ये ऑल इंडिया है या ऑल इंटरनेशनल जान। قال سبحانك ما يكون لي أن أقول ما ليس لي بحق सब लिख के भेज देना दवाई मुझे। हाँ भेज दूंगा इंशाल्लाह। إن كنت قلته فقد علمته تعلم ما في نفسي ولا أعلم ما في نفسك تعلم ما في نفسي ولا أعلم ما في نفسك إنك أنت علام الغيوب गलती हो गई। कहीं नहीं, इतनी बड़ी गलती नहीं, एकदम बहुत सारे करेंगे। 6 को लेके अभी 6 को लेके 12 बजे ما قلت لهم إلا ما أمرتني به أن اعبدوا الله ربي وربكم وكنت عليهم شهيدا ما دمت فيهم فلما توفيتني كنت أنت الرقيب عليهم وأنت على كل شيء شهيد إن تعذبهم فإنهم عبادك وإن تغفر لهم فإنك أنت العزيز الحكيم الله قال الله هذا يوم ينفع الصادقين صدقهم
قال الله هذا يوم ينفع الصادقين صدقهم لهم جنات تجري من تحتها الأنهار خالدين فيها أبدا الله أكبر. خالدين رضي الله عنهم ورضوا عنه ذلك الفوز العظيم صدق الله العظيم बहुत संभाल के पढ़ा माशाअल्लाह, बहुत अच्छा। मैं तमाम हजरात से ये भी दरख्वास्त करना चाहता हूँ कि बराए करम अपने मोबाइल फ़ोन जो हैं वो साइलेंट मोड पर लगा